مساكم الله بالخير مشاهدينا وين ما كنتوا، حياكم الله في حلقة جديدة من برنامج مساء الخير يا كويت. أرحب بكل العاملين في هذا البرنامج وتحديدا زميلتي فاطمة. مساء الخير فاطمة. مساء الخير عبد الله، ومسي بالخير على كل المشاهدين ومتابعين برنامج مساء الخير يا كويت اللي يطل عليكم بصفة يومية حتى ينقل لكم كل المستجدات في الساحة المحلية. أكيد فاطمة، يمكن قاعد نشوف إحنا في الآونة الأخيرة والأيام الماضية ولله الحمد أعداد شفاء بازدياد، والكل مطبق نظرية تعاون تفاؤل لا تهاون. أكيد عبد الله، وهذا الشيء اللي شفناه وانعكس على انخفاض حالات الإصابات الجديدة، والحمد لله حالات الشفاء وايد زادت، وكنا قاعد نشوف شوية بوادر عودة الحياة الطبيعية بإذن الله. أكيد طبعا، لكن أيضا نرحب ونمسي بالخير على زميلنا عبد العزيز. مساء الخير. مساكم الله بنور وسرور. مساك الله بالخير عبد العزيز. طبعا مشاهدينا، عبد العزيز كل مرة يكون عنده فقرة يوجهها لغير الناطقين باللغة العربية، وكل مرة بلغة مختلفة على حسب الشخص اللي قابله. اليوم منو ضيفك عبد العزيز؟ اليوم راح يكون ضيفنا إن شاء الله راح يكون باللغة الهندية، لكن في البداية نمسي عليكم مشاهدينا الكرام، أرحب فيكم في هذه الحلقة الجديدة من برنامجكم مساء الخير يا كويت، ويسعدنا التواصل معكم عن طريق فقراتنا المتنوعة. ومثل ما قالت زميلتي فاطمة، لدينا كل يوم فقرة خاصة لغير الناطقين باللغة العربية، وضيفي راح يكون لليوم إن شاء الله بعد قليل هو الدكتور أشوك ديب من جمهورية الهند الصديقة، لكن كل هذا بعد هذا الفاصل. يا هلا ومرحبا فيكم مشاهدينا الكرام مرة أخرى، واليوم يسرنا أن نلتقي عبر الفيستايم مع الدكتور أشوك ديب من جمهورية الهند الصديقة. First of all, دكتور أشوك ديب, you are on air via FaceTime. Welcome to our show. Good evening, Kuwait. Thank you. And you are most welcome. First of all, Dr. Ashok, have you seen the recent procedures and the decisions of the Council of Ministers? Yes, of course. And what about it? Before coming to your question, answering the first question, I want to say a few words. First of all, I'd like to thank KTB1 for giving me the opportunity to speak something about such an important aspect of COVID pandemic. Since the beginning of the pandemic, I've been watching the measures taken by Kuwait government and authorities very judiciously and wisely, and I appreciate the way the government has been tackling the issues very, very in a systemic manner. Now comes the recent regulation, as you asked me. The first, they have split the lockdown in five segments, almost each segment having a span of 21 days or 3 weeks. The first phase of already started. The first phase includes a partial curfew from 6 p.m. to 6 a.m., coupled with a lockdown in some of the areas, as there was the surge of cases has seen in these areas, has been seen. And the activities to resume in the first phase includes home delivery activities from restaurants, telecommunication companies, food retailers, transportation of employees, gas station, private clinics, and car workshops, laundries, specific car spare parts, repairing centers, etc. But the workforce should be within 30% of the usual. This is precisely so.
Affirmative answer, Dr. Ashok Deep. Thank you for sharing with the viewers about it. أنا سألت ضيفنا الدكتور أشوك عن هل هو اطلع على الإجراءات والقرارات التي أقرها مجلس الوزراء الموقر في المؤتمر الصحفي، وأجاب بنعم وشرح بإسهاب عن الخمس مراحل حتى العودة للحياة الطبيعية. دكتور أشوك, let's talk about the importance of medical commitment and awareness among other communities, especially the Indian community. Yes. I consider myself very fortunate and proud enough to be a frontline warrior. Though I am not involved in MOH, still Indian Doctors Federation or IDF has given me the opportunity to trace the contacts of the disease. This is the contact form, COVID contact form, and this helps us to trace the contacts who are already tested positive. And so the number of cases we can count, the actual number of cases come in front of us. And other than this, my name is included in the list of teleconsultation in the IDF list, and that is in the Indian Embassy website. So I receive at least 30 to 35 calls per day asking me what they can do. And I find many suspected COVID positive case and suggest them what to do, especially the Indian communities, the Bangladesh communities, and the people who knows English. Amazing, good job, Dr. Ashok, for sharing with us, for all the people who's watching us through the KTV One. أنا سألت الدكتور عن أهمية التزام الطبي والوعي بين الجاليات الأخرى وخصوصا الجالية الهندية, وأجاب بما أنه عضو في منتدى الأطباء للجالية الهندية, فهم يتواصلون مع مرضاهم بشكل يومي في دولتنا الحبيبة الكويت عن طريق أيضا الورقة التي أشار بها للسادة المشاهدين, هي ورقة أسامي المرضى عن طريق التواصل معهم بشكل يومي. دكتور أشوك, because we already talking and you're already sharing with the viewers about the five phases, can you highlight the first phase? Yes, the first phase we are already running. This is already running now. And the first phase, we have got the opportunity to open our private clinic. And in private clinic, we are really facing this COVID suspected cases. And we advise them, some of them, to attend the emergency or COVID hospitals. And some of them, we suggest and prescribe medicine. And in this phase, I think there is a little lax, especially the curfew period and the activities, as I mentioned earlier, the telecommunication companies, food retailers, the laundries, the specific car spare parts and repairing centers, and also the prayer in the mosques also. Okay, amazing, informative, doctor. Thank you for sharing with us about the phase one. أنا سألت الدكتور أشوك عن بما أنه ذكر في البداية للسادة المشاهدين عن الخمس مراحل حتى العودة للحياة الطبيعية, والآن هو سلط الضوء أكثر على المرحلة الأولى بما أنا طلبت منه هذا السؤال, وأجاب هو بإسهاب عن الأشطة التي تعمل في المرحلة الأولى. دكتور أشوك, how can we enhance our immune system? Yes, just I missed one point before I start this answering this question. In the first phase, already when it is running, I notice the recovery rate is almost double the new cases. It's an amazing thing. Very few countries in the world have this thing. In Kuwait, we are fortunate enough to have this double recovery rate than the new cases, and significantly low mortality rate in comparison to all other countries in the world. Anyway, I'm coming to your question. Please repeat me. Okay, doctor. Doctor, you already thank you for sharing this affirmative information to the viewers who's watching us through the KTV on the main channel. أنا سألت الدكتور أشوك إن كيف نحسن من مناعة الجسم, وأجاب عن طريق تناول الأطعمة والأدوية التي تحتوي على فيتامين سي ودي, وأيضا عن طريق ممارسة الرياضة. Yes. Now, doctor Ashok, it comes for our important question. Can you send a message for the viewers who's watching us through the KTV on the main channel in your own language? Yes. Doctor, can you share it with the viewers, a message to the viewers in your own language? Yes.
Actually, I'm a Bengali from the eastern part of India. Amra Kuwaite oneki jara achi, probashi Bangali. Tara ekdik theke ottonto bhagyoban karona Kuwaite jibhabe khub judicious hoyeche আমাদের এই স্টেপগুলো না হচ্ছে একটা একটা করে এবং আমরা যদি সেটা মেনে চলি যেমন আমরা সোশ্যাল ডিসটেন্সিং মেইনটেইন করি আমরা যদি হাত হ্যান্ড ওয়াশিং ফ্রিকোয়েন্টলি করি হ্যান্ড স্যানিটাইজিং করি বাড়িতে ফেরার আগে আমরা যদি জুতোটা বাইরে খুলি এবং আমরা যদি স্নান করে নিই ঠিক মতো করে পাটা পরিষ্কার করি আর যদি যা যা রুলস এন্ড রেগুলেশন অলরেডি আপনারা সবাই জানেন সেগুলো যদি মেনে চলি এবং জালেটে আমাদের এখানে নিউ কেসেস কমছে তাতে একটা উজ্জ্বল ভবিষ্যতের খুব তাড়াতাড়ি আমরা দেখা পাবো ফেজ 1 ই সেটা বোঝা যাচ্ছে এবং Okay, doctor, thank you very much for being with us today and thank you for sharing to the viewers about the message in your own language. Thank you so much for being with us today. كان معنا الدكتور أشوك ديب من جمهورية الهند الصديقة وكان ملخص اللقاء يدور حول الإجراءات والقرارات التي أقرها مجلس الوزراء الموقر في المؤتمر الصحفي وهي عن الخمس مراحل حتى العودة للحياة الطبيعية ومن هذا من محتوى اللقاء كان عن أهمية نشر الوعي الطبي للجاليات الغير الناطقين باللغة العربية والغير الناطقين باللغة الإنجليزية وفي الأخير وجه رسالة للسادة المشاهدين بلغتهم عن طريقة الوقاية من هذا الفيروس ونكمل باقي فقرات برنامج مساء الخير الكويت مع زميلي عبد الله في الجانب الآخر تفضل عبد الله شكرا لك عبد العزيز وشكرا لضيفك العزيز الدكتور أشوك أما الآن راح ننتقل مشاهدينا إلى الزميل أحمد الفرحان المتواجد حاليا بوزارة الداخلية في مبنى الشيخ نواف الأحمد بمنطقة صبحان برفقة ضيف العزيز مدير إدارة الإعلام الأمني في وزارة الداخلية العقيد ناصر بصليب مساك الله بالخير أحمد وتفضل الكلمة لك مساء الخير عبد الله مساء عليك بالخير وعلى جميع مشاهدينا ومتابعينا عبر شاشة تلفزيون دولة الكويت مثل ما نعرف دائما أن وزارة الداخلية تقوم من فترة إلى فترة بعمل مسحات لمنتسبيها ومثل ما نعرف أن منتسبي وزارة الداخلية هم اليوم متواجدين في الصفوف الأولى وكان هناك عدد من الإصابات بسبب ظروف عملهم فهذا شيء جميل أن من فترة إلى فترة تقوم الوزارة بعمل هذه المسحات لمنتسبيها إحنا متواجدين الآن في منطقة صبحان وتحديدا في مبنى نواف الأحمد وهو مبنى وزارة الداخلية يسعدنا أن يكون معنا ضيفنا وهو العقيد ناصر بصليب مدير الإعلام الأمني في وزارة الداخلية مساك الله بالخير ويعطيك العافية عقيد ناصر ويريد تكلمنا عن عمل المسحات اليوم لمنتسبي الوزارة نعم طبعا في البداية مسي عليك بالخير ومسي على اخواني اخواتي مشاهدين تلفزيون الكويت برنامج مساء الخير طبعا مثل ما انتم عارفين الان اليوم عندنا في وزاره الداخليه مبنى نواف الاحمد المسحه وبالتعاون طبعا مع وزاره الصحه في عمل مسحه لاخواننا منتسبي وزاره الداخليه من العسكريين والمدنيين والمهنيين يتم عمل مسحه لهم وطبعا هذه الفحص يكون بشكل دوري يعني مو بس اليوم على طول الان قاعدين يعني في بين فتره وفتره يتم عمل هذه المسحه في قطاعات معينه او في ادارات معينه يتم التعاون معنا وتنسيق معهم. هل هناك عمليات ايضا لمسحات الفتره القادمه بالترتيب مع وزاره الصحه من قبلكم؟ نعم طبعا يمكن احنا تم تخصيص او انشاء محجر صحي لمنتسبي وزاره الداخليه في نادي ضباط الشرطة في أبو الحصانية وهناك في هناك كذلك مكان يتم فيه إجراء المسحات وعندنا كذلك في معهد الهيئة المساندة في خيطان يتم عمل مسحات كذلك بشكل دوري فيعني يمكن أنتم عارفين كمنتسبي وزارة الداخلية بشكل يعني يومي يتعاملون مع المواطنين والمقيمين فلا بد أن يكون عمل لهم مسحات دورية لا سمح الله اكتشاف إذا كان فيهم هذا الفيروس وكذلك يمكن احنا يعني نتمنى حق اخواننا المنتسبين وزارة الداخلية اللي انصابوا بهذا الفيروس ان شاء الله يتعافون ويرجعون ان شاء الله معنا في الصفوف الاولى من بداية الأزمة يعني من فترة إلى فترة نسمع عن إصابة عدد من منتسبي وزارة الداخلية بحسب ظروف عملهم واختلاطهم في المستشفيات والمحاجر وأيضا في الشوارع مع المواطنين والمقيمين هل تقوم إدارة الإعلام الأمني في وزارة الداخلية بالتواصل مع هؤلاء المصابين؟ نعم طبعا نفس ما تفضلت بالنسبة لإخواننا رجال الأمن ومنتسبي وزارة الداخلية
يمكن عندهم تعامل مباشر مع المواطنين والمقيمين من خلال نقاط التفتيش، تعامل مباشر في عملية المناطق أو المناطق المحجورة أو المحظورة بشكل كلي في عملية توزيع الوجبات الغذائية، في توزيع الغاز، في توزيع الخبز، فتعامل مباشر في المحاجر الصحية. كذلك يعني حتى فترة الإجلاء اللي في المطار في عملية وصول المواطنين وفي حالة الآن في مغادرتهم، فهذا احتكاك مباشر مع المواطنين المقيمين. فلا بد احنا كوزارة الداخلية رعاية، يعني واجبنا رعاية أبنائنا من متسبي وزارة الداخلية في التنسيق مع وزارة الصحة في عملية الفحص الدوري. يمكن احنا خصصنا لهم يعني نفس ما قلت لك في بداية نادي الضباط، وكذلك في رقم خصصناه لمتسبي وزارة الداخلية اللي يكون مصاب مثل لا سمح الله في هذا الفيروس، يتم التواصل وياه من قبل وزارة الداخلية إدارة العلاقات العامة والإعلام الأمني وزارة الداخلية، يتم متابعة حالته الصحية، وإذا كان لا سمح الله يحتاج شيء ولا أي شيء يتم من خلال الواتساب تم تخصيصه وتوزيع أرقامه للمنتسبين المصابين، إذا كان محتاج أي شيء هو داخل محجر مثلا لا سمح الله يبي أغراض، يبي شيء حق أهله، حق ما يقدر يتواصل، أي شيء يتم من خلال فريق تم تخصيصه على مدار الساعة للتعامل مع هذه مع الحالات الإنسانية أو الحالات اللي من قبل وزارة الداخلية. عقيد ناصر، من الإدارات يعني اللي كان لها عمل كبير جدا في هذه الأزمة إدارة العلاقات العامة والإعلام الأمني في وزارة الداخلية من ناحية التوعية للمواطن والمقيم، هل اليوم تشوفون أن ما تقدم هذه الإدارة له نتائج إيجابية كبيرة بالنسبة لتوعية الناس بهذا المرض؟ نعم، يمكن من بداية انتشار الأزمة وانتشار الوباء يمكن كان عندنا تعليمات وتوصيات من معالي وزير الداخلية سيد أنس الصالح ووكيل وزارة الداخلية الفريق عصام النهام في تغيير آلية التوعية في عملية. احنا يمكن قبل كنا نقتصر توعيتنا على يمكن اللغة العربية واللغة الإنجليزية، لكن في بداية الأزمة لا، قالوا وسعوا عملية التوعية لتوصل حق اخواننا، يعني يمكن اللغات اللي تم دخلناها في توعيتنا، يمكن دخلنا الأوردو، دخلنا البنغالي، دخلنا الفلبيني، دخلنا الفارسي، وكله يعني عسكريين من إدارة الإعلام الأمني والعلاقات العامة في عملية توصيل التوعية. يمكن احنا يمكن كان عندنا جولات في منطقة جيل بشوخ، في المهبولة، في حوالي يعني شوف شنو الملاحظات اللي موجودة من يعني تم تنسيق مع وزارة الصحة ووزارة الداخلية الرجال المتواجدين، نشوف شنو النصائح وحبون يوجهونها حق اخواننا اللي قاطين هذه المناطق، فيتم من خلال المكبرات الصوت وطائرات الدرون يتم توجيه هذه الملاحظات. يعني مثلا التباعد، مثلا نستلم مثلا ملاحظة من وزارة الصحة يقول لك مثلا في مثلا في هذه المنطقة في عملية ما في تباعد اجتماعي، ما حد يرشد للكمامة، فيتم احنا يعني يمكن ناخذ بعد الحظر بساعة 6 مثلا يتم تنقل خلال هذه المنطقة ونوجه الرسائل التوعوية ان يا جماعة ارتداء الكمام، مثلا اذا كان في اماكن توزيع الاكل مثلا اللي محتاج مثلا اكل يعني يكون مثلا ثاني يوم اماكن معينة، يتم توجيه رسالة ان نقول حق اخواننا مثلا الموجودين ان غدا راح يتم توزيع الوجبات الغذائية او الغاز او الخبز في المكان او المحدد المكان المحدد الفلان. فهذه لله الحمد كان توعيه كبيره، ويعني وان شاء الله نستمر فيها في توصيل الرسائل. قواكم الله ويعطيكم العافيه عقيد ناصر على هذه الجهود اكيد اللي تقدمونها من خلال اداره العلاقات العامه والتوجيه والاعلام الامني في وزاره الداخليه، سواء لتوجيه وتوعيه الناس في هذه الفتره، وايضا عمل المسحات من قبل وزارة الداخلية المنتسبيها في هذه الفترة، وأكيد هم متواجدين في الصفوف الأولى ويحتاجون إلى هذا الفحص الدوري من فترة إلى فترة. كنا معاكم من مبنى نواف الأحمد في منطقة صبحان، والآن عودة للزملاء في الاستديو. شكرا لك زميل أحمد الفرحان، وشكرا لضيفك العزيز العقيد ناصر بوصليب. فاطمة، شنو عندنا فقرة القادمة إن شاء الله؟ عبد الله، ما زلنا مستمرين في تغطية جهود جميع قطاعات الدولة في الصفوف الأولى، والحين راح ننتقل إلى النقيب رضا السلمان مسؤول شبكات التواصل الاجتماعي بالإدارة العامة للإطفاء عبر الفيستايم. مساك الله بالخير نقيب رضا، تفضل الكلمة لك. مساك الله بالنور، أنا مرحبا فيك فاطمة، وأيضا مساء الخير على جميع المشاهدين. نحن الآن متواجدين في موقع حادث حريق وقع في منطقة الجابرية، هناك حريق عمارة ورد البلاغ اليوم
قبل دخول فترة الحظر الجزئي، وطبعا على الفرق هرع إلى هذا المكان فرق الأطفاء، ولله الحمد تمت مكافحة الحريق وإخماد الحادث. الآن طبعا فرق الأطفاء ما زالت تعمل خلفنا في هذا الموقع لطبعا عمليات التفتيش. يسعدنا أن نستضيف معنا طبعا في هذا الموقع العقيد علي عبد الرزاق، رئيس مركز أطفاء حولي. نقول لك حياك الله معنا العقيد علي عبد الرزاق. الله يحييك يا هلا فيك العقيد علي عبد الرزاق. قلنا بالبداية تعطينا تفاصيل هذا الحادث الساعة كم ياكم بلاغ أو حتى لو بالتغريب، وأيضا ما هي الأضرار التي تكبدها هذا الحادث؟ ورد بلاغ حقيقة الساعة 5:15 تقريبا حادث طريق الجار الرابع طبعا من الأطوار، وعلى أطاها مباشرة الطرق. صوتك مو واصل شويه، تفضل مره ثانيه. انا عندي الظاهر السماعة هناك مشكله بالصوت. تفضل. نعم فضلك. ورد لنا بلاغ من غرفه العمليات حوالي تقريبا الساعه 5:10 وعلى اثر تم تحريك فرقه اطفاء حوالي فرقه السالميه واسناد الشهداء على وجود ان حريق بالدور الرابع وعماره مكونه من 10 أدوار، وتم اخماد الحريق من قبل الفرق واخلاء العماره، وكان في 3 حالات اختناق تقريبا، والحمد لله الحمد تم اجراء عمل لازم وتم الانتهاء من الحادث. طيب العقيد علي عبد الرزاق، يعني كلمنا ايضا عن حاله المصابين، هل حالتهم خطره ولا يعني كانت اختناق بسيط؟ لا لله الحمد انها كانت حالتهم بس اختناق من اثر الدخان، وتم اسعافهم موقع الحادث من قبل الطوارئ الطبيه. نعم. طيب الان الاجراء اللي تقوموا فيه في مثل هذه الحوادث بعد الانتهاء من اخماد الحريق، الان هناك رجال اطفاء قائمين بعمليه التفتيش، تقول لنا وتبين لنا شنو هذه العمليه اللي يعني يتم العمل فيها بعد انتهاء اخماد الحريق؟ عقب ما ننتهي من الحريق ونتاكد من سلامه السكان والاجراءات كلها، نقوم بعمليه تفتيش اخيره، نشوف لا سمح الله في جمر، في شيء، في مكان مثلا في جمر نشيك عليه، وبعدين بالتالي تقوم الفرق الثانيه بدخول مثلا فرق التحقيق او قطاع الوقايه والتصوير، يقومون بعملهم على اكمل وجه. طيب الان يعني الحمد لله انه ما كان في اصابات، ودنا تبين لنا ايضا ما هي مهمه رجال الاطفاء اول ما وصلوا لمنطقه الحادث، لان انا شايف عماره مكونه من 10 أدوار وفي هناك كانوا سكان موجودين بالادوار العلويه. هل يا ترى تم اخلاء العماره من قبل رجال الاطفاء؟ صحيح تم اخلاقها، اول ما يوصل رجل الاطفاء وضابط الفرقه يقوم بتامين العماره بانزال المصاعد احترازيا واطفاء الكهرباء بس، والتاكد من التهويه والتاكد من سلامه السكان اللي ساكنين بالعماره واخلائهم بالشكل الصحيح لحين وصول الفرق للمكافحة. هذا إجراء كل الفرق تقوم فيه بداية الحادث. نعم. طيب وجدت مخالفات في هذه العمارة؟ صحيح كان في عندنا مخالفات على موجب طلبنا قطاع الوقاية، كان الهيدرن الأنابيب المياه اللي توصل الماء من الأرض إلى نفس دور العمارة فكان مكسور ومو موصل ماء، فاستخدمنا الطريقة اللي استخدمها عن طريق الآليات في تمديد الأهواز والخراطيم إلى الادوار العليا. نعم. طيب خلينا نتكلم الحين عن عملكم خلال فتره الحظر الجزئي، وخصوصا ان مركز اطفاء حولي وكونك رئيس هذا المركز، ايضا انتم الان قائمين طبعا بتامين المنطقه، في هناك عده اعمال تقوموا فيها ايضا حتى خلال فتره العزل. الان منطقه حولي تقريبا معزوله، وهذا طبعا الاجراء بغرام من مجلس الوزراء الموقر طبعا تطبيقا لليوم تعليمات السلطات الصحيه. ودنا تكلمنا عن دوركم ايضا خلال هذه الفتره، فتره العزل، هل في عندكم امور تقوموا فيها في المنطقه خصوصا في مركز الاطفاء؟ صحيح، في اجراءات اوليه اول ما صدر القرار، لابد من فرق الاطفاء اللي عندنا بالمركز تقوم بجولات تفتيشيه عمل دوريات على الاماكن المداخل والمخارج التابعه للمنطقه، بحيث انه لو ورد لنا بلاغ يكون عمليه سهله علينا ونقلل سرعه الوصول، عشان لو سمح الله كان مثلا في مكان مسكر او شارع مسكر مغلق يعني احترازيا من قبل وزاره الداخليه، فيكون عندنا خبر وعلم عشان نعمل حسابنا لو سمح الله صار في حادث حريق او انقاذ، الا نكون على اهبه استعداد وبالسرعه المطلوبه نكون واصلين باذن الله. نعم. العقد علي عبد الرزاق، خلينا نتكلم ايضا عن البلاغات خلال فتره العزل او الحظر، هل قلت معاكم؟
والله الحوادث مو مثل ما تقول قال لك، لكن الحوادث هي من شهر 2 لشهر تقريبا وقتنا الحالي في حريق وفي انقاض وفي خدمات، بس بالنسبة لنا مو انها غلت، انها هي موجودة حاليا نفسها تقريبا، بس خطورتها مثل ما تعرف رضا بالمرض اللي الفيروس الموجود الكوفيد 19 يكون احترازيا احنا مجهزين حق الحادث، ليش نتعامل مع الجمهور بشكل مباشر سواء انقاذ او حريق، نكون متعاملين مع الجمهور بصله مباشره يعني. نعم، اذا عندك رساله ودك ايضا توجهها لاخوانك المشاهدين خصوصا يعني خلال اوقات الحظر الجزئي وايضا باقي الاوقات، هل في رساله توعيه وتوعويه ودك ايضا توصلها لاخوانك المشاهدين؟ احب ان اوصيهم في حال استخدام المعقمات عدم الاقتراب المصادر الحراره مثلا النار، او هذه الماده تتكون من ماده كحوليه فاحترازيا تكون بعيد عنها او تنطر تنشف، او تستخدم مثلا الماء والصابون في حال انت وجودك داخل البيت او الشقه احترازيا، وتوفير كاشف الدخان ومطفاه الحريق والاتصال على 112 باول اجراء اولي. كل الشكر لك العقيد علي عبد الرزاق. شكرا. شكرا لك العقيد. مثل ما شفنا يعني مشاهدينا طبعا هذه الاجراءات التي تم اتخاذها في هذا الحادث الذي خلفنا وهو حريق عماره بمنطقه الجارديه، الحريق طبعا في شقه بالدور الرابع، الحمد لله يعني الحادث وصول رجال الاطفاء اليوم منع ازدياد عدد الاصابات في هذه العماره، العماره المكونه من 10 طوابق، في هناك بعض حالات الاختناق ووصل عددها الى 3 حالات، لله الحمد حالته مستقره، تم يعني اخذه من قبل فنيه طوارئ طبيه، الان طبعا التحقيق جاري في الموقع لمعرفه اسباب هذا الحريق. هناك ايضا اجراءات تقوم بها الاداره العامه للاطفاء من خلال قطاعاتها المختلفه، تم استدعاء ضابط قطاع الوقايه لايضا اتخاذ اجراء اللازم اتجاه المخالفه التي وجدت في هذا الموقع، وهو طبعا في هناك انبوب خاص للاطفاء او مواسير مياه للاطفاء، هذه المواسير جافه يتم استخدامها من قبل رجال الاطفاء، يفترض ان المالك يقوم بعمل الصيانه لمعدات الاطفاء لكي تعمل في الوقت المناسب، مثل ما شفنا احنا الحين الحريق اللي وقع في هذه العماره، الحمد لله ان فرق الاطفاء قاعده تستجيب لجميع البلقات وتصل باوقات قياسيه، وهذا قاعد اليوم يحد من حجم الخسائر سواء خسائر كانت ماديه او حتى بشريه، فالمطلوب دائما الالتزام في اشتراطات الامن والسلامه لكي نتفادى طبعا مخاطر الحريق اذا صارت، ونذكر بان جميع مراكز الاطفاء ولله الحمد تعمل بكامل طاقتها الاستيعابيه لتقديم ما عليها من واجبات ومسؤوليات مناطقيه. والان مشاهدينا نعود مره اخرى الى زملائي في الاستديو برنامج مساء الخير الكويت لاستكمال باقي فقرات البرنامج. كل الشكر لك النقيب رضا سلمان مسؤول شبكات التواصل الاجتماعي بالإدارة العامة للإطفاء على هذه الرسالة وعلى هذه الجهود اللي تقومون فيها، ونحب نذكركم مشاهدينا باتخاذ كافة الإجراءات الخاصة بالأمن والسلامة وعدم ترك المعقمات في السيارة خاصة إن هالأيام بدأ الجو يصير حار. أما الحين عبد الله شنو عندنا؟ أكيد مستمرين مع مشاهدين فاطمة، ورسالة أمنية جديدة من وزارة الداخلية مع المقدم عثمان غريب والمقدم مشاري السمحان من إدارة العلاقات العامة والإعلام الأمني بوزارة الداخلية، ولكن من بعد هذا الفاصل. أنا أبدع وأدهن، أنا أبدع وأدهن،
حياكم الله مشاهدينا ومساكم الله بالخير ومساكم أمن وأمان بديرتنا الحبيبة الكويت وأخوانكم منتسبين وزارة الداخلية مثل ما عاهدوكم دائما في مواقعهم متواجدين من أجل أمن وأمان هذا البلد الجميل. وطبعا يسعد التواصل مع زميلي المقدم شاري السمحان، مساك الله بالخير. مساك الله بالخير مقدم عثمان، ومسي على جميع مشاهدين برنامج مساء الخير يا كويت، ودائما نتواصل معاكم من خلال هذه الفقرة الأمنية. ولكن اليوم عندنا مواضيع عديدة ومهمة لجميع الأخوة المواطنين والمقيمين. بنبدأ عندك مقدم عثمان. مشاهدينا يمكن لاحظتوا بوسائل التواصل الاجتماعي وأيضا وزارة الإعلام دور الكبير وبعض وسائل الإعلام المختلفة على موضوع الرخص وبدء استقبال المراجعين عن طريق الأونلاين، ولكن طبعا بشروط مهمة جدا اختلفت عن السابق التزاما بقرارات مجلس الوزراء والتعليمات الخاصة الصادرة من السلطات الصحية. فتم تخصيص نادي النصر الرياضي لاستقبال المعاملات اللي تم إنجازها في شهر 4 اللي هو من تقريبا 11/4 وحتى شهر 6 من عن طريق الأونلاين تجديد رخص القيادة، وطبعا وفق شروط معينة طبعا أهمها اللي هي التباعد الاجتماعي، الالتزام بالكمام، أيضا البطاقة المدنية الأصلية أو رخصة القيادة. وطبعا موضوع رخص القيادة مشاهدينا نبي نوضح شغلة مهمة جدا، إن ما في مخالفات، يعني اللي انتهت في فترة الأزمة أزمة كورونا الحالية اللي انتهت رخص القيادة ما في أي مخالفة على من تنتهي رخصته، وأيضا وما في إجبار لأنك تروح وتسوي رخصتك في الفترة الحالية. طبعا الفترة الحالية قاعد يتم استقبال مراجعين من الفترة الصباحية 8 إلى 5 طبعا وقت متواصل بوجود فرق مختصة من الإدارة العامة للمرور، مجموعة من الضباط المعنيين بالجانب الفني والجانب القانوني، وأيضا الإدارة العامة للعلاقات والإعلام الأمني تواكب هذا الدور بتغطية شاملة بالتعاون مع وزارة الإعلام. وكذلك أيضا مشاهدينا يعني في أسئلة وردت الإدارة العامة للعلاقات والإعلام الأمني عديدة، من بينها إذا كنت في منطقة معزولة شلون أخذ الرخصة وأجددها. طبعا مثل ما قلت لكم قبل شوي أنه مو إجباري موضوع رخص القيادة الفترة الحالية، وطبعا راح يتم في وقت لاحق أنه يكمل إجراءاته لأنه ما في مخالفة على التأخير، أو في حال لا سمح الله يعني نقطة تفتيش أو جانب معين يكون هناك مخالفة لأن ما أن الرخصة منتهية ما في أي مخالفة نهائيا في تقدير لهذا الجانب. بس لكن تكون أنت طبعا أهم شيء هو سلامتك، أنك قد ما تقدر حاول تتواجد في المنزل التزاما بالتعليمات الصحية. النقطة الثانية أيضا المقدم شاري موضوع دفتر السيارة، والكل قاعد يقول منتهي الدفتر وش نسوي. أنت واحد من الناس اللي سوى الإجراء هذا، فأنا بنوضح للمشاهد طريقة الإجراء أنها سهلة وشنو الشروط المطلوبة. نعم الإجراء طبعا بسيط، لكل من انتهى دفتره حاليا بإمكانه فقط أنه يجدد دفتر المركبة عن طريق فقط تجديد وثيقة التأمين الخاصة بالمركبة بكل سهولة. الحين حتى أغلب الشركات التأمين وأغلب مكاتب التأمين أونلاين يجيب لك يوصل لك الوثيقة لي عندك بالبيت، فجدا سهل. جدد فقط وثيقة التأمين، نكتفي فقط حاليا بوثيقة التأمين. خلاف ذلك أيضا صدر من معالي نائب رئيس مجلس الوزراء وزير الداخلية قرار من تاريخ 12 مارس اللي انتهى دفتره يعفى من الفحص الفني خلال الفترة هذه، فقط نكتفي بوثيقة التأمين أونلاين، وجدا سهل، وأكثر من أبليكيشن موجود عبر طبعا الأجهزة الذكية المقدم عثمان. وإن شاء الله يكون أيضا سهالات على أخواننا من كبار السن، وأيضا مثل ما تفضلت لا توجد عقوبة بالفترة الحالية، يعني ما في مخالفة، وأهم شيء مكتب تأمين السيارات أنك تسوي وثيقة التأمين وتخلي بالسيارة تخلي التأمين بالسيارة. وفي حالة يعني طلب من قبل أخواننا من رجال المرور أو رجال النقاط الأمنية التصريح أو حتى دفتر مركبة، ففي حالة يكتفي فقط في عملية إظهار وثيقة التأمين الخاصة بالمركبة اللي تم تجديدها أونلاين مثل ما احنا قلنا لإخواننا مشاهدين برنامج. نعم يمكن احنا في برنامجنا اليوم انت يعني الكل يتساءل يمكن على الموضوع اللي موجود معنا بالاستديو واللي حرصنا ان ننقله لجهود الإدارة العامة للعلاقات والإعلام الأمني، وجهودهم مستمرة مشاهدينا في توعية المواطنين والمقيمين. ودائما الجهود الأمنية والتوعوية تحتاج إلى تطوير لتوصيل الرسالة التوعوية الشاملة للجمهور من مواطنين ومقيمين، ونظرا للظروف الراهنة وكثير من الجاليات تحتاج إلى وعي شامل بعدة لقاء
بعدة نقاط. أخونا المقدم شاري يمكن من الأشخاص اللي يوميا في هذا الجانب، الجانب التوعوي، ويرت نوضح للجمهور المقدم مشاري هذه الجهود، وخاصة أن أمس أيضا كان هناك في حملة شاملة. نعم، يمكن باختلاف القرارات اللي قاعدة تصدر خلال الفترة هذه من قبل مجلس الوزراء وتفاوتها في أوقات، يمكن صعب على بعض من أخواننا يعني قاطني المناطق المعزولة أو حتى المناطق الخاصة حاليا في الحظر الجزئي، خاصة بالفترات المسائية، يجهل عملية فهم جميع القرارات وبالأخص الالتزام والإجراء الخاص الأمني في الحظر الجزئي. لاحظنا المقدم عثمان مثل ما قاعد يشوفون أخواننا مشاهدي البرنامج أيضا الفترات السابقة ابتكار بعض من الأخوة من منتسبي وزارة الداخلية عناصر أمنية عساهم على القوة في إبداع يعني طيارة الدرون اللي تحتوي على جهاز المايك ووصولها إلى أبعد الأماكن بالأخص العمارات المرتفعة، وتسهل على أخواننا ناطقي اللغات عندنا من خلال الأوردو والبنغلاديشي وكذلك الإنجليزي والفلبيني وأيضا العربي بتوصيل المعلومات والإجراءات الخاصة في النقاط الأمنية وكذلك في مناطق العزل الكلي. فيمكن كان عندنا جولات بشكل مستمر في منطقة الجليبة وفي منطقة المهبولة، توضيح اللغات بشكل مستمر لإخواننا قاطني هذه المناطق، وإن شاء الله بإذن الله نصل إلى يعني توعيتهم بشكل مستمر بإجراءات الحظر الجزئي، بإجراءات أيضا نزولهم واستلامهم لأكياس المعونات الخاصة والسلال الغذائية، وبالإضافة طبعا إلى استلامهم للإجراءات الخاصة من الهلال الأحمر والمعونات الخاصة من تبديل الغاز وغيرها من الإجراءات اللي قاعد يقومون فيها. أخواننا مشكورين من الجهات واللجان المعنية في مناطق العزل الكلي، فهذه جهود الأمانة كبيرة، وإن شاء الله الله يقدرنا نحن نوصل هذه المعلومات بشكل كامل لإخواننا ساكني هذه المناطق بلغات مختلفة. طبعا مشاهدينا مثل ما تشوفون أمامكم المايك موجود عندنا هنا، المقدم مشاري دائما يكون المايك مع الشخص. أنا اللي ودي أشغل المايك بس شوي يمكن راح يكون الصوت عالي، ولكن هو يحتوي على المايك والفلشر وبإمكانها طبعا وصولها إلى يعني مستوى عالي مثل ما هم عارفين أخواننا مشاهدين البرنامج. كاميرا الدرونز هي كاميرا معروفة طبعا، وهي تقدر ترتفع إلى ارتفاعات كبيرة، بالإضافة طبعا إلى احتوائها، وأخواننا ابتكار من أخونا مشاري الكيال وأيضا عمر الجاسم، مشكورين عناصر من عناصر وزارة الداخلية اللي ابتكروا هذه طبعا الفلاشر ومكبر الصوت طبعا تقنية عالية. يعني الرسالة للأمانة يمكن لاحظنا وزارة الإعلام ووسائل الإعلام المختلفة نقلت هذه الجهود، وطبعا كذلك يمكن المقدم شاري يمكن المشاهدين يلاحظوا بعض الفلاشات التوعوية من قبل الإدارة العامة للعلاقات والإعلام الأمني، قسم التلفزيون بإشراف قيادات الإدارة العامة للعلاقات والإعلام الأمني، في موضوع الفلاشات التوعوية وطريقة التصوير للجهود الأمنية المستمرة. فذلك يعني للأمانة الجهود مستمرة في تطوير العمل الإعلامي، العمل التوعوي اللي نقدر بصورة مناسبة توصل لجميع الشرائح، والأمانة يعني وصولنا للجاليات بتوعية شاملة هذا يعني جهود للأمانة يعني تثلج الصدر مثل ما يقولون، وأيضا تشجع على ابتكار أكثر من فكرة بإذن الله إن شاء الله بجهود وتضافر جميع منتسبين لدار العامة للعلاقات والإعلام الأمني. يمكن المقدم شاري تبقى الجولات الأمنية مستمرة ما بين فرق من الإدارة العامة للعلاقات والإعلام الأمني لزيارة النقاط الأمنية الخاصة لقطاعات وزارة الداخلية المختلفة وخاصة في المناطق المحظورة. نعم، يمكن دورنا مقدم عثمان وإخواننا المشاهدين، دورنا خلال الفترة هذه الإدارة العامة للعلاقات والإعلام الأمني قاعد توثق جميع الأعمال الخاصة في جهود إخوانهم من منتسبي وزارة الداخلية وبالأخص جميع القطاعات الخاصة بتطبيق الحظر الجزئي، بتطبيق جميع الإجراءات الخاصة بالسلطات الصحية، بتفاوت وتعاون جميع الجهات المعنية بالدولة لمكافحة جائحة فيروس كورونا المستجد. وهذا طبعا دورنا واجبنا أن نبين جهود إخوانهم من طبعا منتسبي وزارة وكذلك جميع المؤسسات الدولة، وطبعا بالتعاون مع وزارة الإعلام ممثل في قطاع الإذاعة
قطاع التلفزيون مشكور دائما في دعم جميع مؤسسات الدولة وتوضيح بشكل مبسط وسهل لجميع الأخوة المشاهدين الإجراءات والالتزامات. ولكن يبقى الشيء واحد اللي هو نطلبه من الأخوة المشاهدين التفاعل مع هذه الإجراءات، تفاعل مع جميع النصائح، تفاعل مع جميع الخطوات والإجراءات. يمكن طفنا أسبوع حاليا مقدم عثمان من المرحلة الأولى، ويبقى أسبوعين، ويبقى الأخوان في السلطات الصحية هم المسؤولين في طبعا تقييم هذه المرحلة، وكذلك أخواننا من المواطنين والمقيمين مسؤولين أكثر بتعاونهم ومدى التزامهم في هذا الشأن. الطلعة يمكن هالوقت هذا مقدم عثمان والزوارات والجمعات ما بدت لحد الحين، ولا بد أن هي تنتهي، ولا بد أن هي أيضا لا تأخذ بالاعتبار. نتمنى فقط التزام في المنزل، الخروج فقط للضرورة، الخروج فقط لأداء أو إحنا نقول أخذ الاحتياجات والعودة للمنزل. هذا ما نطلبه إن شاء الله، وبتعاونكم إن شاء الله راح نوصل للمرحلة الثالثة والرابعة والخامسة وتنتهي هذه الجائحة بإذن الله. ولكن يبقى دوركم هو الأساس، ومقدم عثمان جهود إخواننا من مؤسسات الدولة وبالأخص وزارة الداخلية اللي تاركين بيوتهم وعيالهم وأسرهم وأبنائهم، واللي يمكن إحنا ما ودنا نتكلم في هذا الشأن، ولكن اللي قاعد نشوفه يدق على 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 عياله بالفيس تايم وغيره. هذا الأمر اللي إحنا نشوفه، يعني نتمنى التجاوب إخوان المواطنين في هذا الشأن. نعم مشاهدينا، نشكركم على تواصلكم معنا في برنامج مساء الخير الكويت، وخاصة بالفقرة الأمنية، ونستكمل معاكم باقي الفقرات في برنامج مساء الخير الكويت. نجدد لكم التحية مشاهدينا، والحين راح يجمعنا اتصال هاتفي مع المهندس صالح الفداغي نائب المدير العام لشؤون المطار بالإنابة في الإدارة العامة للطيران المدني، وراح يكون حديثنا عن آلية العمل بخطة التشغيل التدريجي لمطار الكويت الدولي. حياك الله المهندس معنا على الهواء، تفضل. الله يحييك على اختياركم. حياك الله مهندس صالح. بداية ودنا نتكلم عن آلية العمل بخطة التشغيل التدريجي لمطار الكويت الدولي. نعم طبعا احنا بتوجيهات من رئيس الطيران المدني قبل اسبوعين بعمل دراسة شاملة واخذ استطلاعات الآراء والدول المحيطة والدول العالمية. نعم. في كيفية البدء في التشغيل التدريجي لمطار الكويت بالتنسيق وبالتزامن مع السلطات الصحية عندنا ووضع البلد وتوجيه مجلس الوزراء. وبالفعل تم تقديم دراسة وعرضها لمعالي وزير الخدمات بإعادة التشغيل التدريجي لمطار الكويت الدولي على ثلاث مراحل. المرحلة الأولى يكون فيها التشغيل 30% من حجم التشغيل السابق قبل فيروس الكوفيد 19. وبعدها ننتقل إلى المرحلة الثانية 60%، ثم المرحلة الثالثة بالكامل كامل التشغيل إن شاء الله. وتم تقديم هذه الدراسة، ومعالي الوزير سوف يعرضها على مجلس الوزراء، وبعد ذلك ننتظر توجيهات مجلس الوزراء بهذا الخصوص. المهندس صالح، بما أن إن شاء الله التشغيل راح يكون على مراحل، هل هذه المراحل مختصة في مناطق معينة؟ يعني هل نفس ما سمعنا أنه راح يكون في البداية السفر يكون لمناطق الخليج أولا ثم الانتقال إلى دول أخرى؟ لا، بس أنا أحب أشرح شغلة واحدة. إحنا أي خطة تضعها أي دولة خصوصا بالكوفيد 19 هذه تعتمد على شغلتين، تعتمد على الإجراءات اللي تقوم فيها الدولة داخل مطارها وداخل دولتها. نعم. وبعد ذلك الإجراءات اللي تقوم فيها الدولة اللي تبي تذهب لها. يعني أنا الحين بإمكاني أقول أنا جاهز لأشغل 30% لوجهات، لكن خلينا نشوف شنو استعداد الدولة اللي بروح لها. هل هي دولة فاتحة؟ هل عندها شروط؟ فإن أحدد أنا الحين وجهات، لا يمكن ما في مطار بالعالم راح يحدد يقول أنا اليوم الحين بروح حق كل دول الخليج بعدها راح أروح حق دول العالم، لأن ممكن تي دولة من الدول العالم عندها شروط أو عندها وضع معين صحي بتقول أنا ما أستقبل أي غير أهل البلد. وهذا فعلا إحنا عندنا حاليا لو ممكن تسمعون في دول افتحت بس حق رعاياها، ما مسموح إن رعاية ثانية. لكن إحنا نحط كحجم طيران
وننتظر تقديم الشركات الطيران لنا. يعني لما تجينا مثلا شركة طيران تقول أنا بشغل عندكم كويت مثلا أي دولة ثانية، هني نعطيها الموافقات. كذلك الخطوط الجوية الكويتية والناقلين الوطنيين يتقدمون في طلب للدول الثانية، وبعد ما يأخذوا موافقة يجون للطيران المدني يقولون إحنا بنشغل الخط هذا. جميل جدا. مهندس صالح، ذكرت أن في هناك راح تكون ثلاث مراحل، متى انطلاق المرحلة الأولى راح يكون؟ مثل ما قلت لكم أنا إحنا جاهزين وقدمنا الدراسة. حلو. ولكن بانتظار قرار مجلس وزراء. إحنا نعم. كلنا نشتغل تحت سلطة الدولة وتحت السلطة الصحية. متى ما رأت السلطة الصحية إن لا مانع من قبول القادمون ومغادرة المغادرون راح نبدأ. لكن إحنا مجزئينها يعني بأي وقت ممكن يجينا توجيه مجلس وزراء مثلًا التاريخ الفلاني بلش. نعم. مثل ما صار في الإخلاء وفي الإجلاء اللي كلكم شفتوه. وهم حددوا الموعد اللي نبدأ فيه. ويعطونا الشكل العام وإحنا نترجمه كجداول وكرحلة. جميل جدا. نعم مهندس صالح، يمكن الكل يتساءل يعني إن شاء الله مع تشغيل المطار وعودة حركة الطيران، شنو الإجراءات والاحترازات الصحية اللي راح يأخذها مطار الكويت، أو شنو الإجراءات والاحترازات اللي مطلوبة من المسافر سواء في المغادرة مطار الكويت أو حتى الوصول إلى الوجهات الأخرى؟ نعم احنا طبعا خطنا العريض اللي نتكلم فيه نقول السفر قبل كوفيد 19 ليس نفس السفر بعد الكوفيد 19. طبيعه الناس كلها تغيرت، طريقه العمل كلها راح تتغير، هناك تشديد كبير في الاجراءات الصحيه. قبل كل مطارات العالم عندهم خطين للعمل، خط الامن والتسهيلات. الحين دش معانا خط ثالث خاص في الامن الصحي. فبالنسبة للمطارات راح أول شيء للمسافر لازم وشيء إلزامي التزامه بارتداء الكمام. نعم. والقفاز والتعقيم أول بأول. نعم. كذلك هناك بعض الأنظمة وبعض الأجهزة وبعض الإجراءات راح تركب بالمطارات كلها، خاصة في التأكد من سلامة الراكب وكذلك سلامة المرتادين المطار والعاملين في المطار. لازم عفوا يكون بس هل في اختبارات صحية؟ ولا بس مقتصر على الآلات وأجهزة الكشف؟ نعم، هل الاختبار الصحي هذا مثل من الإجراءات اللي أنا تكلمت فيها، يمكن دولة تطلب أن ما يجيها مسافر إلا يكون عنده شهادة خلوه من الفيروس. وعندنا نوعين من الاختبارات، في الرابيد تيست السريع وعندنا البي سي آر اللي يأخذ له يومين ثلاثة. نعم. فهذه كلها بروتوكولات راح نشوف اتفاقات. لما أقول أنا والله بشغل مثلاً حق دولة سين فلان من دولة، تقول لي أنا ما عندي مانع أقبل رتابك بس أبي الفحص الفلاني أو ما بالفحص أو أبي فحص حراري. فهذه كلها بروتوكولات راح تصير بين الدول، بناء عليها احنا راح نحرك طياراتنا. لكن مطارنا مستعد لثلاث انواع، سواء اذا يبون بس فحص حراري العادي اللي هو قياس درجه حراره الراكب، اعتقد هذا كل الركاب راح يقيسون درجه حرارتهم. ثاني فحص اللي هو الرابيد تيست السريع، واحنا جاهزين وقاعد نسوي حاليا للاخلاء الاجانب. في بعض الدول طلبت انه يكون عنده شهاده. نعم. وقاعد نسويها حاليا. النوع الثالث اللي هو البي سي ار اللي ياخذ يومين ثلاثه، لحد الان ما في دوله طلبت، لكن اذا طلبوا بالتنسيق مع وزاره الصحه راح نقوم بالاجراء هذا باذن الله. مهندس صالح، هناك كلمه اخيره توجهها للساده المشاهدين. نعم، انا بس اوضح شغله واحده. نعم. ان مطار الكويت لم يتوقف منذ انتشار الفيروس حتى يومنا هذا، قاعد نشتغل على ثلاث محاور: محور الاجلاء الاجانب، محور اجلاء الكويتيين، اخلاء الاجانب، والشحن مستمرين. فانا اود اشكر جميع المشاركين من جميع الجهات، سواء الحكوميه او القطاع الخاص او الجهات التطوعيه، كلها شاركت بنجاح وتنفيذ الخطط الثلاثه اللي تم توجيهها من مجلس وزراء الطيران المدني. نعم، كل الشكر لك المهندس صالح على هذه التوضيحات وعلى هذه الرسالة الخاصة من الطيران المدني حول التشغيل التدريجي إن شاء الله لحركة الطيران في دولة الكويت. أكيد، وإن شاء الله تعود حركة الطيران في أسرع وقت ممكن. كذي احنا وصلنا مع مشاهدينا للختام. فاطمة، على أمل أن نلقاكم إن شاء الله في حلقة جديدة، ودائما من مساء الخير يا كويت. نترككم بحفظ الله ورعايته. نعم، نتمنى لكم دوام الصحة والعافية ونلاقيكم على خير.